حيال أملاخ مسايق الله جنا እግዚአብሔር ይጀምር ይዘለ ህይወትካ ገና አሜን ደብሩኻታይ እግዚአብሔር አብ ህይወትኩም ይጀምር ይዘሎ አይወደን نتحدش نمقبال نتأرجيت كتقرف لك كلتيو بحنساب خير أي كلني حدش نتحدش ويني أب من تايخات تقبله أب حدش متحزي وين ما أحربتي خات تقبله كلتيو دبالي كم خاد أي كلني تشجرنا يا نسي حدا خبتي تشجرنا لومي بنايت مالي متحزي كنك قبل نبيت زيابير زيابير فلوي أملاخي لو مخ جبروز دللي فلوي نجار علوه متحزينا أنت دعت أبيقنا حدش نجار كابك زيابير كن قبلينا أرجيت نجار حدي كائخة نتحدش نجار تقبله نو تبلي حليفو كلون تاي كوين يزبلنا حدش كوينو أرجيت سجايا بالكان هو سجا خاتلويتي تحديسي آمين نتنايك أدم كأنت يكبرينو أي تذكروا خاينو شعو خمسيلو إنه حدش نجار جبر على خو كلتي عتن عنك فاتين نايت أنت مذكرن نايك أدم مذكرن حدش نجار بهيوتنا خيمة زغل كله كلاي بزن كلت زي أنت حدش بتتحيزو بنايك أدمن بنايت أنتن زي أبير كابت أنت يوتصخ كم نايك أدم يوتصخ زي أبير لوميو ناي لومي أملاخ دمايو لومي حدش نجار جبر لومي فلوي نجار جبر كم عينت كنات حسكم نبيتك زي أبير متصو كم عينت اللي حسكم نبيتك زي أبير متصو نك زي أبير تجسب أبيكم مخم إلكم متصو زي أبير قال نجار اللو لومي إلكم متصو كتمت خلهم أبزي إجرهم كرجنت كله حدش نجار لبخات داليهم متسقله زخون فوش خنجركم ما يكلني زخون تأمرات كنجركم ما يكلني هاي لخات حدش يخطوات كم ممتو يتمتو مقل قال زي ترفكا بحاوي مزما زي ترفكا بحاوي انتي تمالي صبق انت اقل جيلكا نص حالي في لو مجزي ابي حدش نجار بناي تمالي انت بناي قدم انت ساتسفاي كوينكا عجيبكا اخيلكا بلوك يركا من فسكت اب هيوت كالوت كمان حليفو خي عيسي you already block him سلازي انه حدش نجار يجبر الله يلو سيابير حدش نجار يجبر الله تا انه تبالقال املاخ قلبو ني املاخ قلبو يئززالو ابت بوتا انه خبل كلو اقالبو املاخ نابت زغبر زلو ነገር እግዚአብሔር አብ ህይወትካ خمت خلو حدش ነገር ከገብር ከሎ እግዚአብሔር መስሙሉ አቃልቡ መስሙሉ ኃይሉ መስሙሉ ክብሩ መስሙሉ ጸግኡ መስሙሉ ክእለቱ እግዚአብሔር حدش ነገር ከገብር ይመጻበኻ إنه حدش نجار يكبر الله أقلبو أملاخ حيل أملاخ ملأت أملاخ كبر أملاخ زي أبيرنا بخا حيزي مت تا حدش تبل بناي إبرات إسكال شاداش مالت فروي نجار زي أبير فروي نجار أبي هات كهكبري أنت فروي نجار كهكبريه زفرع نجار كهكبريه فروي نجار يكبر دايما التي فروي نجار ترايو زي فلت تسمعيو زي فلت قبل بسب فتصوم زي تحسبه أبا عين تسب فتصوم زي تراي أبا إزان سب فتصوم زي تسمعي فروي نجار إجزابير يكبر يا إجزابير فروي نجار يكبري فروي نجار يكبري إيش بزلق دقيق نجار أيوة كون أنا فروي نجار خونولهم سبات يرئلخو
ዝኾነሎም ሰባት ይርእለኹ ፍሩይ ነገር ዝቕበሉ ሰባት ይርእለኹ ዝተራእዩ ዘይፈልጥ ነገር ዝቕበሉ ሰባት ይርእለኹ አሜን ዶ ተድሐወይ እግዚአብሔር ፍሩይ ነገር ገብረልካ እዩ አሜን ዶ ናይቲ ማለኸ ይተሐስብ እግዚአብሔር ሐድሽ ነገር ገብረልካ እዩ ፍሩይ ተራእዩ ዘይፈልጥ ቀድም ሕጂ ተራእዩ ዘይፈልጥ ማለት እዩ ረኺብካዮ ዘይትፈልጥ ነገር ክትረክብ ኢኻ በረኻ ኸቢቡካ በረኻታት ደረቕ እንተ መሰለካ እግዚአብሔር ለውጢ ክገብር ቃል አውጽኡ አሎ እግዚአብሔር እንታይ ይገብር ለውጥ ክገብር ቃል አውጽኢሎ አበረኻ እዘለኹ አብጽምዋ እዘለኹ አፍ ሞት እዘለኹ ተስፋ የብለይን በቃናተይ ነገር ተወዲኡ ሕጂ ኸመኒ ዝሕግዘኒ ሕጂ ኸመኒ ዝረድአኒ ትብል ሰብ እንተለኻ እግዚአብሔር ቃል አውጽኢሎ ክረዳእካ መጽኢሎ ክሕግዘካ መጽኢሎ አብቲ ተወዲኡ ዝተባህለ ጉዳይ ናይ ህይወትካ መጽኡ እግዚአብሔር ሓደ ኢሉ ክጅምር መጽኢሎ ሓደ ኢሉ ክሰርሕ መጽኢሎ ገን እኽመልይ እስከበሉ ገን እኽመልይ ይበሉ አፍና አፉ ክመልይ ይበሉ አጋነ እኽመልይ እዩ ተወደአ ነገርካ ክመልይ እዩ የለን ዝተባህለ ነገርካ ክመጽእ እዩ ተነጽሎ ዝበዛሐካ ሰብ ተደአሊኻ ኢየሱስ በትምድብ ጊዜ ናብ ህይወትካ መጽኢሎ በትምድብ ሰዓት መጽኢሎ አብቲ ጽምዋ መጽኢሎ አበረኻ መጽኢሎ ኢየሱስ መጽኢሎ አበረኻ መንገድ ዝገብር አምላኽ አበረኻ እንታይ ይገብር ካለ